ادا۔ اے ادا۔ اے پادا برو شکر کے پیا۔ ارے حیدر ادا۔ اے حیدر مالا پادا شو کہ مرو مبر مجید کمانڈو توار کن۔ گوز ماما حیدر دست کا شتا گڑا۔ او کسی مرو کار نہیں، مگو کہے تم برو پیارے گڑا۔ ارے وہ شکر وہ شپا مردم گرے گڑا۔ اے میں انسانے نے، بی ایل نہ بزانا۔ انسانے نے، مطلب واب آرام کنے روچا گڑا۔ او نشی دی برو 50 شکر پہ انگا واب ہے نا۔ واب نہ ہے، شپ 4 بجے کا یہ گما آگا بیتا مردم۔ گڑا ما دانا، اے ما گڑا ننشتگا تا، ما ورندا ملے باغ چم گپتا ہوا۔ ملے باغ گپا بوتا۔ برو جلدی بے برو۔ برو، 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 آوا، برو تو برو۔ پدا آئی آچا، یہ پنکی دیرنے۔ ہمیشہ جند بانے آزاتیں ایشی ء۔ بلے رو گئے شکر گڑا۔ آؤ، مارا واب ہے۔ مسکین مردم بے واب ہے۔ ارے، ارے اچھا، پادا، پادا، پارٹی وقت کارے نہ گتا، پادا، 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 اچھا۔ واب ہے کہیں، کہ پتے، آدھا، آدھا، گپا گودار۔ تما کارے فرمائے والے بکنی گڑا ہو۔ چونے کارے؟ ادا شکر گرگی ہے، پائے گرے نہ گرے گڑا۔ بیا پیسے تے گرا۔ اے دیدا نرو آؤ۔ انا، انا، انا۔ پدا ادا تو پولیسان اندر پولیس کائے تا برا ہو۔ من برا جیلا؟ آؤ نا۔ تو کار کن بوجھ مرا اسپیڈ رو گرا کان۔ ابے تو بوجھ ابے بس جلدی بیا گڑا۔ شرے، شرے۔ یا سبو، سبو انگو بے۔ سک مور بس سبو۔ ارے مور نئے بچا۔ بوجھ، بوجھ مرا گرا کان۔ تیار شو گپا بودا بیا، بیا۔ بلے بچا۔ مارا بد زبان نہ کنے ہو۔ تو نہ تچے گڑا۔ انا، انا۔ متا تیار شو، متا نوستگا غلطی تئی بیتا وہ تو۔ تو۔ تو نہ توک کے تات کگے نا۔ دگہ رندے کائے، توک بے اچھی برے بار لوگ تی وتی گئے، بل توک کگی نا، بغیر است کائے گڑا گرگ بے، بلے نی روے گڑا جلدی بیا گڑا۔ ہاں، دے نہ بیا سر۔ او، چونے پر ما بد زبان بے گڑا۔ چکر شکر پر۔ پائے شکر گئے۔ او۔ 20 روپے بچی کو آ جائے گا تو شیکر کو بیار گڑا۔ سر، سر۔ آؤ نا، بہت جلدی بیا گڑا۔ دیتا نروے بلے آؤ۔ آؤ نا، بتی ساتھ بلے سے ایرے بیا پتہ گڑا بندہ گڑا۔ لگے پولیس والا کہاں آؤ؟ ہاں، شکر کجا؟ شکر گرگ ء ما آرادا گڑا۔ اے کجا شو؟ شکر گرگ ء دوشگی نے وقت انچ کے کارے گڑا وہ بکن گڑا۔ ارے بارے بھائی، کی جانے تو بتا گڑا۔ یہ دو درو شکر گے کے؟ ارے موچا یہ جان چو کار ندیری، موچا دکے کار بکن دوزی یل بدن گڑا۔ وتی سربانی، ابلی کئے مطلب بے زبانی چی دوست کجیش میں دروگ بستا ہے دا۔ نرو، نرو، من گوشتا سمجھائیں تا نہیں رہا گڑا۔ ارے دات ترا نہیں، اے دو درو شکر کے کے گڑا؟ او ہمیں نشتے کہ بوبو جی میں تاچا۔ گڑا اتنے بڑے دوزے گڑا، اچو کے کارے گڑا مکا گڑا۔ دیوالا جمپ جمپ شکر گیت نکا گڑا۔ گپا گوداری۔ انی کہتے گوشتا واسطہ پدا بیا۔ اے کہے ہمیں پنجی کمائی دا پر شکر کے پہ تو دے۔ دو شکر بیا۔ دو شکر کاری ہو۔ من بھی چا نگرا داں سوت کما۔ شکر کار تو تو چا نگرا دے گڑا۔ تو شی شومیں مردم۔ اے ورے مردم گیر وگا۔ دوشگی نے مدا آگا بیت کہ مفت خدا آگا بیت کہ تا بستا کہ تا بوت کمر شکر کر تو ہچو کے کار نہ کنے۔ ارے زبان کسگی، تو پتہ کہاں ہے گڑا؟ انگا ہمشی ہے، جنے پت گوشی اودا کہ کار نہ گوشی جنے کنے آنا۔ اے کار کا 2000 آدھا شکر گرگا۔ ارے کہتے بچا، کہتے تو سیا گیروگ ہے، گیروگ نہ لوٹی گڑا۔ ما بے عزت بیتے یا بیتے دا گاڑی بیدار کو پولیس ایر بے دا اتنے ما سلیانا دروگ بستا۔ ارے آوانی دوستی نہیں، ایمانداری دوستی شما کہاں ہے گڑا؟ پادا، پادا برو بیارے، پادا شیطان، پادا برو، پادا۔ اے وڑے مردم پادا، انہیں برو بیارے برو۔ ایکا گڑا مدے گڑا۔ برو۔ ارے کہتے گڑا، مطلب گوشن کہے گڑا کہ۔ انہیں تک تو نیا رہی لوگوں نے پتر متر گوشے کے ہیں۔ گپا گودا۔ او۔ ما بے عزت بھی چوک گپا گوشتا۔ دکان دا بندے گڑا دیر کت کی گڑا۔ انہیں گڑا پر بیچاری نے تو زانے کہتے تھی سنگت بھی تھی۔ ارے رواں، رواں، چپل رواں، بے گڑا پادے کنے گڑا۔ انچو گیرو ہے، بوتی کارگو ہے بوچتا۔ برو یہ بیا، برو۔ بھی انگا تو دستی جنے کے سالم بھائی گڑا مزہ۔ خوشی بے عقل۔ تجھے شپ مدا آگا بیتے کہ ملا بانگ تا گت تو بوت رہتے شکرے گرگا۔ من گوسا جت میں یہ پات کو مگا وہ پوچھتی نے شکرے گرگا۔ پر میں دوشگی نے نشتی یکی دوسرے نام چس لگا کہ تی نام کہیں، میں کجا سے بے پٹا۔ نہ حیدرا جس کو، نہ آدیا، نہ ما، ما بس بستہ دوزی، ما نہ دوست میں لوگا چوشی دگہ توپانی ہے کہ دوزہ دری گلی نی۔ نام جس کو تے منی میتگ کو میتگ گولت کا بے نام مردمی کجی۔ دزے، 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 راہ تا کاری ہم برا۔ ارے بارے۔ تین سو دی بچکے ہیں، تو شکر گرگا۔ آج ڈائریکٹ رکشے سوار شو۔ ہوتا؟ ہاں۔ تمہارا بھی بچ جاتا، دزے بھی تو دوسری بچتا، بچتا۔ ہاں۔ تو ہمیں شکر گرگا رات میں کائیں پر نہ ایسا ہو رہا، پر ہمارا لٹوائی نہ ہوتی، مچھی نہ رکھتا برا۔ یہ بڑے مردم برا۔ زبان نہیں بھائی مردم، کائیں، کائیں گار ہیں۔ ہمارا لٹو رہے برا۔ بیا سے بیا، یہ بڑا برا۔ وقتی کے مردم بھائی زبان بھی تنی مردم زبان نہیں۔ ہاں، کجی ہم تو استاد کا؟ ہاں، تو صحیح ہے۔ آئی ہمارا بچ جتا ہے۔ اوشی رکشے گتی چوتا اوشی۔ او رو کہ تو پنجگی باڑا داتا۔ آؤ نا نہیں مردم زبان نے چا ماں گو بے کے زبان نے مردم۔ باید مرو گرا، مکے کائیں گرا، باید بیائے گرا۔ آؤ نا۔ بتا گپے رنا واسی گرا۔ دلا میار، یہ انگا دزے بیتا ہو کیا میار نے۔ آروچی میں لوگا چکا مردنے مردم آت۔ چی گوشتے گرا؟ چی تی ظالم یکیں دمانا کاریں۔ آتے گرا، یکیں دمانا وتی گپے بدلینتا، ناکو بدلا بیتا، بیتا نہ بیتا گرا۔ ہرچی ناکو اگو ہما ور کتے نہ کتے گرا۔ بھائی ماما روچی دیت میں نشتگتا نا، میں کہا ناکو دیم شاد نہیں گرا، دگے وڑے، جیسے زال دگے وڑا نہیں۔ بھیا مردم زور تا گرا۔ انہیں انی ما دوستے گپے تی ناکو گپے ما۔ تو مانا ما یکیں گرا نا، علی محمد کنی اگا مام دلی کنی گرا۔ بس ہمیں ہبر ہم گوشے نا، ہبر، ہمیں ہبر ہم تو گوشے نا، یک در بگندے گوشی ترا لک پائیں، بلے ترا تو گر کوش۔ منا ہو، منا گر کوش گورا تا من ناپرسی منی کوشگا۔ گپے صحیح ہے گورا۔ تیرے آرنگو بیتا نہیں۔ من درنا رو گیا تا نا، میں علی اکبر منا گو۔ مثلا بھائی، سائے کس ما جوست کو تا شینزگودی دوست نہیں تا اسی انا۔ تاو بلے بلائیں بے عقلی وہ چتو گرا۔ مردم دوست نام جوست نہ کتا ہے۔ دوست شناختی کارڈ گرا پگتیں گرا۔ اے ہما کو آتا سیدھا بن شیطان سکر آپاں، ہچ مگو۔ شیطان آپاں، گرا رو نہ رو، شو گرا نہ شو گرا۔ تئی شومی اچی شو، ما وا نہ بوت کا۔ منی شومی اچی شو، ما شکر گرے گا، ما زانتا گرا تچی گرا۔ تو بلے لوگ نشتے کے مردی کار کت نہ کرے، دو درو تی اسا کار کا، یہ کار کتے بلے تو لوگ جمپے نہ جتا۔ گرا آزان انو کے گرا، بلائی مردے گرا، زبان مکان گرا۔ یہ حیدر میاری شر ایشیا۔ کیا کاری حیدر؟ حیدر کیا کری تو مجید کمانڈو رہتا کہ دوزے مو بستا، آنی دن دوزے تو بلا دا بوجی رات نا۔ ارے گرا وہ دوز گرا شوتا گرا تو چیز گرا کمانڈو آ۔ کمانڈو آ تو لیٹ بیت کہ دوز شوتا۔ او کہ دوزے دا چی مزنے افسرے۔ وہ ما اور آتے شکر دے گرا۔ میں گپا بجنے کہ دوز میں شکر گرے رہتا مردم سے کندا۔ تو بلے دلا وش شتا اندے۔ نہ چیئے من دلا وش ہیں۔ آؤ نا ترا عدالت پیشی پاشیاں پشتگا۔ گرکاں عدالت پیشی پاشیاں۔ گوشن چون کنے گرا، کمانڈو پونے بیا کو میا۔ او مو تو ور روزو کنے کہ مرات شکرے کرے تو میا۔ ارے ایو روزوئی گپے ہو نہیں، دوست گتا پر تتکا شتا عدالت۔ انچو من دماغ خراب تی سرا نا، تجی شپ ادا نشتا مولے بانگ تک۔ کوچنڈ تا کپتگاں پاد کر کے دوز مت چی۔ دست وت پر دوز بوج رات تو برو۔ تو اسی تو چون لگت جتا نا؟ ہما گاؤ کا وچار گرا، مردم اے واپسی گونڈوی پورے تو وابے تو کا اکا لگت کس نہ تو جنے گرا۔ پاد داد نہ کنا، ما پاد توری تک تر لگت کن مچی بکنا۔ تری شپ ما آگا بیتگاں۔ حیدر، حیدر، وٹکا حیدر کو بیا، بیا، دوست شتا بوشی گرا، کونے بجا گرا۔ رو گئے گرا۔ کم، کم تباہ نہ کپے تو بتا۔ چاہ کو نہ گیا گرا۔ ارے بیا دگہ پنجے کے بلے گرا شکر گرا گرا۔ ترا حیدر چی 200 روپے نہ دا گرا۔ او گوراکو کنے گوراکو، ما شودا کو شمدا گرا۔ اے وڑیں مردم بلائیں کنجوس کیا بھائی؟ چون کنے وانی دوست زیادہ را داتا گرا۔ کمانڈو اب گرا منا بر بگو دوست دشیں۔ کمانڈو کا بگو دوست دشیں۔ گرا۔ گرمی آپ پیر ورے بے ورے گرک بے۔ گرمی آپ آتی سرا بجا۔ گرمی آپ ورے۔ گرک پتا ہے۔ نلوٹی، نلوٹی چاہ ما۔ پیسے دنگ مرگ اے وڑو نہ۔ موبائل کو جی آواز ترینگے گارے۔ بیچاری دوزا نہ ہوتا نا۔ تو سوچ کو ودی نہیں گورا۔ ہلو۔ او بگوش منا او چیے؟ ہاں، میتگ ءِ مردم اتکاں نشتگاں، جو منا کہ ما دلن کو بیا، من چی کناں؟ ہاں، من چو زانا ہو گپ کناں، منی گونا گپ کناں۔ میٹنگ کنگا ترا کشگا صدریا چہ، تو مردمی جندے نہ، منا حالا گئے۔ یہ سوچ یاد ہے گپ ہیں۔ بس میں کایاں ہو، میں کایاں۔ اے نہ وتی لوگ پریشانی دگہ چشیں نہیں۔ شر، شر۔ 8 سال انجمن صدر جندے لوگ آپ نے گورا، تن نہ کشاں گورا۔ یہ سب گلگ ہیں۔ کجام، کجام گلگا؟ دیری کورا برتگا۔ کجام گلگا؟ اشتری گلگا، اشتری۔ شیطان چو ہر وقت گھتی دی گوٹا تا سرد کتی اجداتی من۔ تئی پدا شیطان چو ریڈیو اکو یارا بھی۔ ایوان نیا چا۔ جاہل جنینے موسم منا راہ مدے، منا راہ مدے۔ نہ چی تو برو، تو برو، تو جلدی کائے۔ اسے، اڑے بابا مجید کمانڈو نئے، نئے، نئے۔ بلے جاہل نہ سمجھی نا۔ نی برو وت۔ کائے؟ بیالی من تو بہاراں دیاں وت۔ بیا بچا۔ اچھا، کئے بہ سمجھے نی؟ بس۔ اڑے، اے کجے؟ یعنی کئے تو شکر گرگا؟ کمانڈو کوئی گورا؟ کمانڈو اسی ما نیا آیا۔ یا۔ ما نزاناں، ما ادا پٹتا، آ تھانہ پٹتا، سچے تھانہ ما یک یک کتگاں۔ پروانے، پروانے۔ انی دوست کئے شکر گرگا چے گورا، بھائی نی تھانہ ما دیتا گورا۔ وے، تو بیا، بیا، بیا۔ ترا شاباش ایں۔ چیا؟ اے مردم دزا راہ دات شکر گرگا۔ من راہ داتا، اے بلایا راہ داتا۔ بلایا راہ داتا۔ کئے آ گیا؟ ارے، اوشی منی کایاں، اے جاہل نہ سمجھگے۔ کئے آ گیا راہ داتا؟ ہمشی راہ داتا، داتا سی برو شکر گر بیا، من توکا جتگا۔ داتا مردا اے داتا کہ برو شکر گر بیا۔ گڑا کئے تے کئے آ گیا راہ داتا؟ آئی راہ داتا، کئے تے من راہ داتا، گڑا منی، من کچک لائق اتاں۔ اچھا، آ کمانڈو زانے چی گوشتا؟ گوشی شما وت چے وڑ کنے؟ ما منا نہ ملتا۔ ادا ہمودا یک پولیسے نشتگا۔ آ گوشی، ہمے صاحبا گوشتا، کمانڈو صاحب ہے دے؟ کمانڈو۔ اور من ترا چی راہ داتا شی رندا؟ گوشی گڑا صاحبا گوشتا، ہر کس کہتے جو ہمے دوزے سلسلہ ہے نا، شما وت چی کنتا، بگو وتی کنتا۔ نا، گڑا دوزا برو بیار وت چوشے نکنتا۔ ارے گپ زانے بلے۔ ہاں۔ تئی زالا عزت نہیں آ، تو مفت انجمنے گو، تو تو۔ تو؟ تئی لوگا دزے اتکا تو پولیسا فون کرنا ہے، دوشی گینے گورا۔ ہاں۔ دگہ کی مطلب وہ تو چومل کنی گورا۔ یہ تو پوائنٹ والا گپ جا۔ ہاں نا۔ ہاں۔ دلیان بچا، یہ تو ہمیں انجمن صدر مبینی۔ نہ، منی انجمن چی کوتا شرم نہ بو۔ گپ کا دیرگا نہیں۔ نہ، منی گپ چی نہیں تھی، یہ تو کو کہ منی گشتے بدا تو یہ بیدار کایا۔ وہ دوشی گینے گورا، گشتے گورا ہے۔ بلے تو شتگے کجا شری کمانڈ، تو کمانڈو لوگا رواں۔ ما لوگا من اشتگا، کمانڈو لوگا، کمانڈو کدی لوگا با؟ نبا، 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 صحیح کہہ رہا ہوں۔ یہ کدی گپ جنے تو کدی؟ ہاں۔ مولے بانگا کمانڈو در کے رو دے کہ دفتر نہیں دی۔ مولا میں کا یہ در رو۔ منا تو رانا بولے بانگا۔ یہ پر ہمیشہ میں گپا گڈا۔ آیا آرگا، کما ایجی تنا ڈیوٹی شتا۔ بلا ہمیشہ وہ گزبان مردم پار نہیں گورا۔ گزبان مردم پار نہیں تھے۔ اللہ والا مردم گزبان پار کہاں ہو؟ اے، بات کہنے بلے برو دوستا پٹے بیا، دوئیں بلے پٹے تھے۔ دوست کہے تو، تو برو۔ صبر کاں، بس گپ نہیں، روزگار والا مردم بیتا۔ آؤ نا۔ ہاں، ظاہر ہے، رو کہے۔ بہرے گپ تو زانے۔ یک چیزے مطلب بیاڑا گوشگا۔ گپ اسے، ای دکان نزدیک ہے۔ آؤ نا۔ ای دکان نزدیک ہے، ادا ظاہر شکر نہ بیتے، بس چھوٹا جانا بازار ہے۔ شکر آئے دا، آخری رکشے 100 روپے شتا۔ ظاہر ہے بازار رکشے کو میں روک بھی نا۔ ظاہر ہے مردم ہے نا، گپ رکشے نا، ای گنوک نہیں، گنوک تو بھی گنوک ہے۔ ما بس کم پرک کہ تو ترا شوق پتہ ہے، مجھے ہے۔ اور سار کہیں تاوے۔ اور سار من نے۔ اے منی واجہ، یہ ہرچی کہ سچیں گپ جن، آ گنوکے۔ گنوکے، آؤ نا، راستیں گپ سچیں نا۔ آ تئی وڑا دروگ بندہ کو نہ زانا۔ ان ما دروگ بندہ لاڑے آپ۔ ارے انجمن۔ ارے بھائی، چکرا کاری، کاری، تو تو کاری چہ وقت کاری تو کاری برو نا، تو طریقہ نہیں نا۔ من تو برو چلا۔ آؤ، چارہ پیسہ برو۔ چلا من رو۔ ہاں۔ ما روانی فون ات کہ میٹنگ مردم لوٹ گئے، من انچو کنا۔ ہاں، برو، برو، برو۔ بلے راو یار، ایسا۔ نہیں، انجمن یک سے گیٹ تو کچھ نہ کر، بلا رو انجمن۔ دو دن میں ہاں۔ پولیس نہ ہے نا، بلا۔ شما ہے گڑا، شماری مردم ہے گڑا۔ نو، مردم توا۔ کہ تمام گتا۔ تو ہو گتا۔ تپگا تات تیرا ستگے۔ گپا گودا ایک بار۔ توا، توا نہ شمارا ما۔ دوست گتا بھی ما، گتا بھی گڑا ما۔ تو دی لائق کار کو تا۔ آؤ نا، کیا گتا گڑا؟ دوستا ما ہما کے، گڑا ہما ہما یل داں گڑا۔ ہما کو بہتر، ہما کیا؟ اے سمجھا نہیں گا۔ آؤ۔ مارو گنا مٹ کر لگے آؤ۔ ارے، ایسا چے یل دے، صحیح ہے، میں پنے رہ گیا بچا۔ کجا؟ گروں دا۔ ارے گلکار کہیں؟ کتو ہے گلکار آئے گئے۔ کتو ہے؟ آؤ نا، عمرہ ہے ابھی تو اسی۔ ارے عمرہ والا گانا نہ جنا۔ آؤ نا جانا، ہاں۔ اتنا نورا نہ جاتا گانا گڑا، عمرہ نہ کتگی۔ ہو، واقعی نورا گانا جتا، نورا پدا غزل جتا۔ غزل بھی جتی۔ آؤ نا، منی گپا گوشدار استاد، ہاں۔ ترا گپے بکنا گڑا۔ سائیں واسطہ مارا روگ لوٹی مسکتا۔ مسکت پریشان مبے، مسکت رو نا۔ منی یہ دوائی ہے، دوائی سکتے۔ دوائی ہے، نرو دوائی ٹھیک ہے۔ ہاں۔ دارا ما انچو پاور مان نے۔ ریال، ہاں۔ دینار لوٹی مارا۔ اے ریال و دینار شما بازے نہیں گتا، یہ کمبل ممبل چیک کنے، پادے تو مو بیچارے کیا۔ انگا ارے پدے وطن کے برا۔ تو برو وتی کارا نا، ما کنا بلے شما نشت کو اس کے گپ مکنے نا، چیز کارن بکنے تا۔ چست کنے آئے واجہ پادا ادا گڑا۔ یار نند جلدی سے تو جلدی۔ بچا، یہ نہیں، یہ منا ترا نیلی کامیاب بیگا۔ آؤ نا۔ اچھا حیدر، ہاں۔ ترا گپے بکنا گڑا۔ ای گپ بلے دروگے آؤ۔ کجام؟ کہ اچ مردین کامیابی ہے جنین دست ما۔ یہ وہ سراسر دروگ ہے۔ اچ مردین بربادی ہے جنین دست ما بچا۔ ادا تو پوائنٹ والا گپے جا۔ آؤ نا۔ آؤ نا۔ یہ نہیں ادا۔ آؤ۔ من جان ہمائے انجمن لگتا نا۔ کہ دماغ کار نہ کرگے۔ کارا نہیں آؤ نا۔ آؤ۔ سیاست کنگے ہوتے تھی راج۔ ما حسین نا کہ انجمن بند کن۔ انجمن نا، تو مردم نا۔ تو۔ میں ہی نا، ایک مردین تو کا رہوں میٹنگ، میٹنگ نا کرا۔ جنے آدم ہے۔ یہ تو شو والا گپ ہے۔ آؤ نا، جنے نا میٹنگ بکن، جنے نا کرا۔ بلے یک دگہ چیزے نا، یہ پتا استے منی کو وعدہ کتا نا۔ چی گوشتی ترا؟ اسی منی چک، مطلب، باید پریشان مبی، لٹ کٹے تو کا مبی۔ انی کو پریشان نہیں کرا۔ انی انہ نا، انی تو اٹی مٹی مار کے نا۔ آؤ بلے گپ پہ زانے بلے۔ ہاں۔ پادا کمبلا چین دارا گوچو بئیگی، اور مچنے پدا کنی، اور جندا دارا گوچو پائے، تیرا تو نزانی ہے گڑا۔ آؤ نا۔ کمبلا چین تو چین، ما ایسا چلا تو آئے چین گڑا۔ پر واٹی کمبلی بھی نہ چیتا، پر چکا گپ کو۔ ارے موسا، اگا بے آیا ایوارڈ برسی، تئی زالا رسی آؤ۔ آؤ یار، مزاق نہ ہے گڑا۔ یکے ادا دور داتا، یکے اودا دور داتا۔ ارے تو واٹی والا کمبل نہیں۔ تکیہ ہے، بنا پدا کائیں گڑا۔ من تئی کمبل کارا تو پدا منی کمبل بیار۔ تو گڑا پیدا کاؤ۔ یہ آڈا۔ بارے۔ او، ترا۔ کیسے؟ 20 سال بھی، 20 سال میں کمبل مت نبی بچا۔ تو کچھ ہوئے نہیں۔